سلام كرات تخاتلتي لو دما حزلكم زمصاخو كلتا فصيمم زي مساسل سبات بخمين عدم ملؤ توقر كنتكم زفطرو تزنتو لبي تتنكفن بسحاق تزاناغرن ازيا مساتيت فيلم ايا اذا بخلت شحن 11 زوصات زانچ تابل زرستا ابني حق تاريخي وتستمركوسات ناي كوميديان درامان فيلم بزعبه حدا بهابت زدلبه كوينغنا بزغاطمو حدغا كاكسادن تحت زلمه فيليب زبال سباين نعوه كان كدو هتا سفر ناي باريس زتوتر اورو شفاطن كوينغنا قنعنا زتمولو ادريس تباده منسي تزنت ايا ገንዘብን ድኽነትን ስንክልና ሙሉእ ጥዕናን ክራኸቡ ከለዉ ዝፍጠር ጸገም ናይ ህይወት ርክብ ክንርኢና ላይክ ሼር ከምኡ ሳብስክራይብ ብምግባር ንጀምር فيلمنا زجمر مشات باريس انتخون كله دريس ناس راح يقف فيليب بماكينة جيرو بوش تختم يزورا نبرم ترافيك وصح مصباي مسلسل شي دما دريس كابت استفقد ان فتنة دارت وصب بمزوار عزيب ولطفك زور يجمر نخلوت مخاين نحلفان بزعام ملك الترافيك يقدسون يزور مو ازر ما بلاوس دحري وسعوه يكبر دريس كعا كملوتو كم زغاء بميتيري ولا لرمو كوينغنا بحنت زلدل مس حلفو وتم بلاوس بغلتي شناب بمخاب يحزوهم دريس جناس تجنق اي مسل نيرم عبزيك زي زوين كملوتو كم زغاء بغلت بيتيري ولا درمو تنفلاوش دما خم مكينة خوصي ززوم نسر ما بو نبو خمس تقطعن استتقم المسيلو بموسى فيليب كنقصاص كم زي خلن نهوسبيتال يوسدهم زنبرن ينغروم اتو مكونينات نتناي سنكول العربيه تا مكينة مسرخوا نايز مرغاغص يرخمو نافلت مسقرو دما كنفرافر يوم ازو ناي ممسال ودمان تياتر اكالي نيروم اتخونታት تصصم خوان مسرايغو اتنفلاوش ندريس نتفتنس لزتحسي يريوللمو نهوسبيتال ساع زوصب علم كسني وي وسنوم نتوددر بمعواتو نمعال دريس نيزوين اند فاير درف سبتمبر يكفتمو ناس دلي وبوتا مسوصح دما اتم بلاوس مسكدو بنو مس فيليب كوينش غارا يتكخ درسنا تخونታት بعلهم صفاتح مصابعمو سراحتنيات هوسبيتال قدم مركبهم ماكينو زوير كاوت بوتا يوص ازعر كنت زقدمو بزح حوارح يجميروم فيليبين حجازيتو مالين نعوز كاتاتل حدش كنكل زغبر سب نمركاب قال ما حتى يكايدو نورم كويني كن كلهم تم تودادرتي نحتتاتو نور وي دمان زي عقمل سلازهاو تسويتو ما يتمالئن كوني جندريس تروح يبصح بهندبت بحيلم ساعته عزم يدنا امه مهنته نسو كان منغستنا سنه سراح ربحم انت خركب اي قصره كان زل فيلم زلغو ورقه ترايو زدل نيرو نسو زي حب قرو شفاتن زعينته خوينو نمالون كيترفش كعلا نبرم فيليب جنا بهاري زناغو خوينو سلازرخو نتستفرم ورقتن موساد نصبح تخملس يحاتهم درسنا بتاو تحت سفر زركب جزء ملسمو كلهم دق حواتنا ربشو خلو كحصاب يفتن كاتم قالت قرو بعلمه تعبن زياده حلافنه تسمع عن حوتو مينا بزغوره تحجز ترايو بغزي حصاب زخيل أديهم ساعة مسنا تتصبيه خلو بمسكت كل حبل مو حوا أداما كحنت طريت مكينة خورد يرئي اتوقع عنا تجزم ساعتها أو تمرت 5 نبات رأي زارب مو برسو حزون دجنا يوص إذا ما ندريس حدث جورز اللي جيجا نجر كم زلو بزيادة 5 رجاجس يجورم مش هتديت من لسمو نصحنت السر أنا فبرجم قاعه هبام عرفت 5 نبات ما ينجرم مو كوي نجنا نسبب ممسئي تحجوستين منات نشدش تورح طفيون ولا حنسوق قيد ولا صنيحو حججنا لك جزاهم هوتيل جيرو بهندس لازم أيو بتقول لحسوتس للسلشيا كتكانو خنم زلوا خالد قلعس لزلوا دما نخيم لسه طنقيقا كاغوزات تسوقو دريس نتاليت مسجلنا محازت سفرو خينو شجار اندات كخن قال ميغونا تمجبن يحلفا نصبحيتو دريس وراءوت الموساد ناغوزا فيليب يملسمو اتحلافيت غزا زخلت ايفون لما تقبلا نتبوتا تريون بزعبا ناي فيليب علتاو نطفتا دما تنغرون نسا مسنا غزا رسو محصب خفل زلوا نعوت وهو خفلون تريو دريسنا فيليب قبل موسادو او تبانيو كمطمات قوطاو يقالن فيليب دما نتستفرمت ورقت هومو او روسي غنا نسرح عدلون يورولو دريس نتني حدا ورحنا فتنا غزي قبلمو فيليب غنا نخلت سمنو كخم زي صنح يوراررم دريس او حتنا كفلي مصمو نفيليب بخمي كان خنو خم زلو يمهار اگر فيليب بخمي مغسواس خم زغبرلون نا عربيا سنكلان بخمي كم زقمطن كمهار اللوم بخمي كم زحصون كلان خم زغيرولن دريس نفيليب نوي خالص خلوسون فيليب شو مستطعموين مقمجو خصري لمخانو مسفلطه اتخونታት قرو زي طعم يخونلهم كوين غنا كندي كونت ماررن نزي سراح زي سرحن ينتبلن امودات غنا خم اكل سرح غيري اوبلو صنيحو ابت مشت او نحس خوينو مغنا تمغبو خلو قال فيليب زخونت اليسان اركاباستيانن فراو غزي زحلفلو بحتا بوتا دلي مسموص يربشوم نسو دما بيرو خكافلو فقادنيا بزي مخان نخلتهم كاوت بوتا يسغوم دريس نتمس فيليب زلو علتاو نطفتات قلت فيلم دمو ولا كأم جمرتا غلغيغاتات نتفصمن كاو انت تمهرن نعمنت نفيليب تليفون اذنب كند مغوارو يدمهاب ويدما بانيو حصب كلنتنا حصانات مقواصر دمص مرسوعي تقالل بتوسخ ملكتاتو استفلالي فولدرات من دلاو يمهرمو مبزحت اند دبدابيتات نفيليب يو زخفتان كوني جن كريان زي فقدلو تختاتلت بحتاوان دبدابيتاتو ونيران نعمن زراتات غلغلس زحبر ورقت مسرخبه نوقعفه كنز دربيو نزي
ጥራይ ዝኸውን ፍሉይ ፋይል ክኸፍት ይውስን ከምቲ ፊሊፕ ዝበሎ ኣብ ሓድሽ ህይወት ኩሉ ነገር ስራሕ ጥራይ ይነበረን ድሪስ ገና ጽቡቕ ግዜ ይሕልፍ ከም ዘሎ የረጋግጽ ነበረ ንማጋሊ ንምስሓብ ቀጻሊ ፍትን እኳ እንተነበረ ኮይኑ ግን ኣይተዓወተን ሓደ ግዜ ድማ ናብ ዓረቱ ጽምበርኦም መዝራታት ይጽውዕ ነበረ ሓደ መዓልቲ ንግሆ ኢቮን ብምድንጓይ ክትጎንሕና ክፍል ምስ መጸት ኣብ ቦርሱ ሓደገኛታት ተጽዋር ትረክብ እሞ ኮይኑ ግን ንግዚኡ ብዛዕባኡ ወላ ሓንቲ ተዛረበቶን ናይ ሎሙ ናይ ድሪስ ስራሕ ንፊሊፕ ብመኪና ምዝዋር እዩ ነይሩ ኮይኑ ግን ልክዕ ከም ጽዕነት ገይሩ ኣብ ድሕሪት ናይ ሓንቲ ቫን ከቕምጦ ፈቃደኛ ኣይኮነን ስለዚ ኩንድኡ ኣብ ሓንቲ ካብቶም ብዙሕ ዘይዝወራ ዘመናውያን ምቹዋት መኻይን ይሰፍሮ እሞ ፊሊፕ መጀመርታ ዝግቡእ ከም ዘይኮነን ተግባራውያን ክኾኑ ከም ዘለዎም ይዛረቡ እኳ እንተነበረ ቀልጢፉ ግና በቲ ዝያዳ ቀልጢፉ ዘይስልቹን ጉዕዞ ክሕጎስ ይጅምር ኢቮን ገና ባህ ዘይበላ እኳ እንተነበረ ካብቲ ህንፃ ክወፁ ምስ ፈተኑ ኣብቲ መእተዊኦም ነታ ኣብ ዝጠጦ ምባል ክትኩል እዩ ዝብል ምልክት ብምብልሻው መኪንኡ ደው ዘበለ ሓደ ጎረቤት ነበረ ድሪስ ግዜ ከይጥፍአ ደድሕሪ እቲ ሰብኣይ ይኸይድ እሞ ኣብ ቅድሚት ክዳኑ ብምጭባጥ መኪንኡ ክሳዕ ዘልግስ የፈራርሖም ፊሊፕ በቲ ተግባሩ ይድነቕ እሞ ኢቮን ግና ደጊማ ባህ ያበላን እዞም መጻምድቲ ናብ ሓደ ቤተ መዘክር ይኸዱ እሞ ኣብኡ ድማ ፊሊፕ ሓንቲ ስእሊ ክዕድግ ይሓስብ ድሪስ ግና ኣብ ሽራ ዝተገበረት ቀይሕ ሕብሪ ጥራይ ስለ ዝኾነት ነቲ ገንዘብ እትሸውያ ኢሉ ኣመነን ድሕሪኡ ፊሊፕ ምስ ሓደ ዘመዱ ይራኸቡ እሞ እቲ ዘመዱ ድማ ድሪስ ጎነፀኛ ክኸውን ስለ ዝኽእል ኩሉ ሰብ ከም ዝተጨነቐ ይነግሮም ናይ ገመድ ሪከርድ ከም ዘለዎ ከም ዝፈለጠ እውን ይነግሮም እሞ ፊሊፕ ግና ዋላ ሓንቲ ይገደሶን ንሱ ንድሪስ የድንቆ እዩ ምክንያቱ ድሪስ ኣይግደሰሉን ምስኡ መውዛይ እውን ባህ ስለ ዝብሎ ንማጋሊ ንምስሓብ ዝገበሮ ካልእ ፃዕሪ ድሕሪ ምፍሻሉ ፊሊፕ ንማጋሊ ደብዳቤ ክፅሕፈሉ እንከሎ ድሪስ እዚ ብሕታዊ ዝርርብ እዩ እናበለ ኣብ ክሽነ ምስ ኢቮን ድራር ይበልዕ ነበረ ኢቮን ነቲ ናይ ህፃናት መቆፃፀሪ ድምፂ ተጥፍኦ እሞ እንታይ ይፍፀም ከም ዘሎ ክትገልጽ ትጅምር ፊሊፕ ምስ ኤሊኖር እትበሃል ጓል ኣንስተይቲ ብደብዳቤ ይራኸበሎም እተን ድሪስ ክኸፍተን ዘይፍቀዳሉ ደብዳቤታት ናታ እየን ኮይኑ ግን ኤሊኖር ብኣካል ርእይዋ ይፈልጥን እዩ ርክቦ ምሉእ ብምሉእ ብደብዳቤ ዝተሓፀረ እዩ ብዛዕባ ፍቅሪ ካብ ተላዓለ ድሪስ ናብ ዓራቱ ቅድሚ ምኻዱ ብዛዕባ ተሓላዊ ጆርዲን ንኢቮን ዝጥምተሉ ዝነበረ ኣገባብ የላግፀላም ክድቅስ እናፈተነ ከሎ ካብቲ መቆፃፀሪ ድምፂ ገለ ዘይተለምደ ድምፅታት ይስማዕ ፊሊፕ ድማ ከተንፍስ ተፀጊሙ ነበረ ወላ ዕሽሽ ክብሎን ተፈተነ ዕሽሽ ክብሎ ስለዘይከኣለ ግን ድሪስ ናብ ክፍሊ ይኸይድ እሞ ብዝህድእ ቃላትን ገጹ ንምድራዝ ብጥሉል ጨርቅን ብምጥቃም ነቲ ዘጋጥሞ ሕማም ብህድኣት ከም ዘሕልፎ ይገብር ፊሊፕ ድማ መወዳእታ ይድቅስ ኮይኑ ግን ድሕሪ ቁሩብ ሰዓት እንደገና ይበራበር እሞ ከም ዘድልዮ ይዛረብ ኣብዚ ግዜ እዚ ድሪስ ከየማተአን ንፊሊፕ ኣብቲ ዓረብያ ስንኩላን ይቕምጦ እሞ ብኽበርታታት ከዲኑ ብገማግም እቲ ሩባ ከዛውሩ ይውፅኦም ፊሊፕ ንፓሪስ ብለይቲ ክሪኣ ካብ ዝጅምር ነዊሕ ግዜ ገይሩ ስለ ዝነበረ ሕጂ ግና ብዝያዳ ቆሲኑ ነበረ እቲ መድሓኒት ዝተወሰነ ነገራት ጥራይ ክገብር ከም ዝኽእል ሓደ ግዜ ድማ ስውር ቃንዛ ከም ዘጋጥሞም ንድሪስ ይገልጸሉ ገለ ኣዋልድ ክሓልፋ ምስ ረኣዩ ፊሊፕ ብሰንኪ ኩነታቱ ንጓል ኣንስተይቲ ክሕጉስ ዓቕሙ ከም ዘይብሉ እውን ይኣምን ኮይኑ ግና እዝኑ ክድረስ ከሎ ገና ገለ ዕግበት ክረክብ ይኽእል እዩ ምክንያቱ ኣዛኑ ኣዝየን ተሃዋስያን ክፍልታት እየን እቲ ስውር ቃንዛ ደጊሙ ክመፅእ ምስ ደለየ ድሪስ ንሓንቲ ካብተን ሽጋርኡ ምስ ፊሊፕ የካፍሎ እሞ ፊሊፕ መጀመርታ እኳ ተጠራጠረ ኣብ መወዳእታ ግና ኣዝዩ ይፈትዋ ድሕሪኡ ናብ ሓደ ቤት መግቢ ይኸዱ እሞ መግቢ እናተኻፈሉ እናተዋዘዩ ከለዉ ፊሊፕ ዝያዳ ካብ ታሪክ ህይወቱ ከካፍሎ ይውስን نبعلت بيت تمهرون كلو إيو تلاليوام تمارعون ويحوز أنحو دما حموش تجزي تنس مورد قات أمام فوسو زيول زقت الحمام كم زلواد ما تنقرم مو أبتو أنو تيومني أساب بمحس أنو سيدموام فيليب وترود دراتن حرقنيا سبورتاتن كلت أفري فوتو نبرم اتناي باراغلايدينغ سبورت دما نزهي وانيروم أحدنا باراغلايدينغ بري راقعة بسانك حماق هنتات أير تقايتو عند حقوق تسورم ولو كان يبحكسن كلن وتعارويا زي كونات بزي بعلت بيت من برموخان انت أمانة قرود حرمو زي دما فيليب علاتي ذكرمو دريس نحدا ورحنا فتنا جزء خمس على فيستوعل سلازي حجي بوقعت أصير الله كونيجنا خبعلت بيت استوهوا تسلزو خنات مجمرتان تاسر أفا فيرجن قاق حب ميلاد كجمر اللوم نسا أو نسو كف عمت حد تهو نبرات لك مستبح برج على فوق جزء زمات أندما بلك إسرع حمشتنا اللوم نصبح دريس نمينا خاوت مرتخت وصق خلا خزرار ويخير مو نسانة تنقوا خدوا لي لكم محتاج وصقي نملك تتعس لزي ملسا كرو قريلو نبرم بزعوانا جوزهم زدول زنورو قال بلاوي سوونت نجرم دحرينا حوا أدمي بس حمو نسود ما بسلسة كيلوغرام إسكام تتحزي أمن دريس نمسح غصن يلمو أدم أجنا أويو أو كن داب تناي كلام تتأريت ماكينة يديب صنع فيليب نيقولي نرزو خوون دبين ما قال خنا نجرا خلو دريس وكلي فكرلو إذا تتحزي صحيفة عزيز سجى مقانون فيليب زيادة كتتنيا خوون كم زلوا ورمي أمن إذا نشت شهور حقيقي صنع حوس وعلى حسب سئلة الواوي تم كم زي فولت مستمع وين عزي جرام
ኣብ ሓንቲ ካብተን ደብዳቤታት ቁፅሪ ቴሌፎና ምስ ረኸበ ከም ጽቡቕ ኣጋጣሚ ወሲዱ ይድውለላ እሞ ንፊሊፕ ነታ ቴሌፎን ተቐቢሉ ካብ ጽሑፍ ወጻኢ ብድምፂ ክዛረባ የግድዶም። ዕላሎም ኣዝዩ ጽቡቕ ይኸይድ እሞ ፊሊፕ ሕጂ ኩሉ ግዜ ብቴሌፎን የውግዓ ነበረ። ዋላ እውን ንሱን ድሪስን ናብ ኦፔራ ክኸዱ ቅድሚ ምውጋሶም ኣብቲ ኦፔራ ድሪስ በቲ ክዳውንቲ እናሰሓቐ የላግጽ ነበረ። ንጽባሒቱ ድሪስ ንፊሊፕ ምስ ኤሊኖር ስእሊ ክለዋወጥ ይርድኦ እሞ ሓንቲ ኣብ ዓረብያ ስንኩላን ኮይኑ ዝተሰኣላ ስእሊ ይመርጽ። ድሕሪኡ ስእሊ እናሰኣለ ከሎ ኤሊሳ ሽጋራ ክትልምኖ ብሃንደበት ናብ ክፍሉ ተኣቱ እሞ ስነ ጥበባዊ ክኸውን ብምፍታኑ ተላግጸሉ። በዚ ተቆጢዑ ናብ ፊሊፕ ቅድሚ ምዃዱ ንኤልሳ ካብ ክፍሉ ይሰጓ እሞ ፊሊፕ ድማ ብቲ እዋን ንኢቮን ነታ ዝተመርጸት ስእሊ ናታ ሸዋኸ ይኾኖን ከሎ ዝተሰኣላ ክትቅይረሉ ይሓታ ነበረ። ድሪስ በሃንደበት ተኣትዩ ብዛዕባ ኤልሳ እናመረረን ፊሊፕ ስነ ስርዓት ክምህራ ከም ዘለዎ እናተናገረን ቅድሚ ምእታው ኢቮን ነታ ስእሊ ኣብቲ ናይ ኣመንዝራታት ፋይል ተሓብኣ። እዚ ድማ ኢቮን እውን ተስማዕማዓሉ ጉዳይ እዩ ነይሩ። ፊሊፕ ከዘራርባ ይሰማማዕ እሞ ኮይኑ ግን ድሪስ ስእሊ ከም ዘሎ ብዘይምፍላጥ ምሶም ለቆዙ ይግረም። መዓልትታት እናሓለፈ ምስ ከደ ናይ ፊሊፕን ድሪስን ዕርክነት እናዕበየ ይኸይድ እሞ ድሪስ ኣብ ደገ ከጫውቱ ይወስዶም። ክወይ ይወፅእ ከሎ እውን ምስኡ ይወፅእ እሞ ፊሊፕ ነታ ቀዳሚት ሱፍ ክዳኑ ይዕድወሉ። ንጓል እውን ይገንሓ እሞ ድሪስ በቲ ናይ ህፃናት መቋፀሪ ድምፂ ገይሩ ክሰምዖ ከሎ እታ ቀዳሚት ዝሰኣላ ስእሊ ምስ ወድአ ንማጋሊ የርእያ። ክስዕማ ምስ ፈተነ ግን ብፅፍዒት ትህቦ እሞ ፊሊፕ ግና ነታ ስእሊ ይፈትዋ። ክሸጠሉ ከም ዝፍትን ድማ ይማፀዋዕ እሞ ክልቲኦም ብሓባር ኣዝዩ ፅቡቅ ግዜ ይሕልፉ። ከምዚ ያለ ቀልጥፊ መኪና ምርካብ፣ ሽጋራ ምምቃል፣ ከምኡ እውን ብሓባር መንዝራታት ክሳዕ ምፅዋት ዝኣመሰሉ ነገራት የስተማቕሩ ነበሩ። ልደት ፊሊፕ ምስ በፅሐ ብዙሕ ይተሓጎሰን ነይሩ። ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ድግስ ስለ ዝተገበረሉ ዝተገረመ መሲሉ ይዋሳእ። ከምኡ እውን ብሂወት ምህላው ንምርግጋፅ በቲ ዕለት እቲኣ ጥራይ ዝመፁ ንኩሎም ዘመድ ክረክብ ግድን ይኾኖ። ፊሊፕ ኩሉ ነገር ዘሰልቸ ከም ዝኸውን ይዛረብ እሞ ንሱ ንተመጋየሽን ብቐጥታት ዝፃወት ክላሲካል ሙዚቃ እናስተማቐሩ ከለዉ ድሪስ ንኤሊሳ ይደልያ። ንሳ ድማ ካብቲ ናይ ኢቮን ክኒን ወሲዳ ኣብ ክፍላ ትበኪ ነበረት። እቲ ክኒን ግና ከምቲ ዝተፀበየቶ ይቐትላን እዩ። እቲ ጉየሉ ዝነበረት ምክንያት ባስቲያን ርክቦም ስለ ዘቋረፀን ሸርሙጣ ስለ ዝበላን እዩ ነይሩ። ስለዚ ንድሪስ ነቲ ወደ ከዘራርቦ ተሓቶ እሞ ንሱ ድማ ብክፍሊት ክገብሮ ይስማዕማዕ። ኣብዚ እዋን እዚ ፊሊፕ ነቲ ናይ ድሪስ ስእሊ ንዘመዱ የርእዮ ነበረ። ብኣሰተ 1,000 ዩሮ ክገዝኡ ድማ የእምኖ ይኽእል እሞ ድሪስ ናብ መመገቢ ክፍሊ ተመሊሱ ምስ ኢቮን ይዕልል። ንሳ ድማ ማጋለ ፍሬድ ምስ ዝበሃል ሰብ ኣብ ፍቅራዊ ርክብ ከም ዘላ ኮይኑ ግን ሕጂ ኣብዚ እዋን ኩነታቶም ቁሩብ ፅቡቅ ከም ዘይኮነት ነግሮ እሞ እዚ ድማ ንድሪስ ተስፋ ይህቦም። እቲ ድግስ ናዝሓለ ምስ ከደ ፊሊፕ ንድሪስ ገለ ካብቶም ኣብ ታሪክ ክላሲካል ሙዚቃ ኣዝዩ መገደስቲ ዝኾኑ ደርፍታት ከም ዝሰምዕ ይገብሮም። ንሱ ግና ብዋዛ ጥራይ እዩ ዝምልሰሉ። እታ ባንዲ ተፃዊታ ምስ ወደአት ንሱ ኣይፓድ ኣምፂኡ ናይ ኤርዝ ዊንድ ኤንድ ፋየር ደርፊ ቦጊ ወንደርላንድ ይኸፍት እሞ ልክዕ ማእኸል እቲ ባይታ ክስዕስዕ ይጅምር። ንሱ ኣዝዩ ጎበዝ ሳዕሳዓይ ስለ ዝነበረ ዋላ እውን ነቶም ካልኦት ተሳተፍቲ እቲ ድግስ ምስኡ ክስዕስዑ ብምእማን ከም ዝፅንበርዎ ይገብር። ፊሊፕ ድማ ነዚ ብምርኣዩ ኣዝዩ ይሕጎስ። ፀኒሑ ንፊሊፕ ከድቅሶ ከሎ ድሪስ ናይ ኤሊኖር ዝሓደሰት ደብዳቤ ይኸፍት እሞ ንሳ መልክዕኛ ምዃና ዘርኢ ስእሊ ኣሰዳትሉ ነበረት። ከምኡ እውን ኣብዛ ትመፅእ ዘላ ሰሙን ንፓሪስ ክትበፅሕ ከላ ክራኸቡ ከም ዘለዎም ትነግሮ ነበረት። እታ መዓልቲ ቆፀራ ምስ በፅሐት ኢቮንን ድሪስን ነታ ትኽክለኛ ክሳብ ዝረኽብዋ ንፊሊፕ 10ታት ዝቁፀር ክዳውንቲ የልብስዎም። ንፊሊፕ ናብቲ ቆፀራ ትወስዶ ኢቮን ስለ ዝኾነት ድማ ድሪስ ነታ ናይ ዕረፍቲ መዓልቲ ተጠቒሙ ንባስቲያን ክወፅሖ ይኽይድ። እቲ ወዲ ንኤሊሳ የቕሬታ ክሓታን ኩሉ መዓልቲ ክርሳ ከምፅኣላን ክሳብ ዝስማዕማዕ ከዓ ይፈራርሖም። ፀጉሪ እውን ከስተኻኸሉ ይነግሮ እሞ ድሕሪኡ ነዲኡ ኣብ ስራሕ ይበፅሓም። ኮይኑ ግን ካብ ርሑቕ ኮይኑ ንምዕዛብ ጥራይ እዩ ነይሩ። ኣብቲ ቤት ምግቢ ኢቮንን ፊሊፕን ንኤሊኖር ይፅበይዋ ነበሩ እሞ እንታ ግና ኣዝያ ደንጉያ ነበረት። ንሓደ ሰዓት ምስ ተፀበየ ፊሊፕ ተስፋ ይቆርፅ እሞ ንድሪስ ደው ኢሉ ክወስዱ ይሓቶም። ድሕሪኡ ኤሊኖር ኣብታ ግዜ እቲኣ ትመፅእ ምህላዋ ከይስተውዐለ ካብቲ ቤት ምግቢ ይወፅእ። በታ ለይቲ እቲኣ ፊሊፕ ንድሪስ በታ ብሕታዊት ነፋሪቱ ገይሩ ምስ ይወስዶ እሞ ነቲ ስእሊ ብምሻጥ ዝረኽቦ ገንዘብ ይህቦም። እዚ ድማ ማእለያ ብዘይብሉ ሓጎስ ይዕልቕልቖም። ንፅባሕቱ ንጎን ኣብ ገጠር ምስ ወፅሑ ፊሊፕ ድማ ፓራግላይድን ክገብር ይውስን እሞ ንድሪስ እውን ምስኡ ይስሕቦም። ድሪስ ምስዚ ጉዳይ እዚ ዝኾነ ርክብ ክህልዎ ይደለየን። ኣብ መጀመርታ ብፍርሕ እኳ ተተረበሸ ኣብ መወዳእታ ግና በቲ ተመክሮ ይሕጎስ። ናብ ገዛ ምስ ተመልሱ ድማ ኣዳማኡ ንድሪስ ይፅበዮ ነበረ እሞ ኣብ ገፁ በሰላታት ምስ ረኣየ ይገንሖ። ኣዳማ ገናዊ ህይወት እንታይ የጋጥም ከም ዘሎ ንድሪስ ክነግሮ ፈቃደኛ ይነበረን። ስለዚ ድሪስ ኣብ ክፍሉ ከም ዝፅበዮ ይገብሮ እሞ ንሚና ደው ኢሉ ከይትጭነቕ ነጊሩ ድሕሪኡ ንፊሊፕ ከድቅሶ ይኸይድ። ፊሊፕ ግና ገና ድቃ ስለዘይመፆ ንድሪስ ሓንቲ ስእሊ ምስኡ ከም ዝርኢ ድሕሪ ምግባሩ ብዛዕባ ስድራቤቱ ይሓቶም። ድሪስ ኣብ መወዳእታ ብዛዕባኡ ክዛረበ ይደልየን ነይሩ። ኮይኑ ግና መወዳእታ ይነግሮ እሞ ከም ዝተረድአ ኣዳማ ብልክዕ ሓዊ ይኮነን። እቶም ወለዲ እውን ብሓቂ ወለዲ ዘይኮነስ ኣሙኡ ነኩኡን እዮም። ቆልዑ ክወልዱ ስለ ዘይከኣሉ ወዲ 8 ዓመት ከሎ ካብ ሰኔጋል ኣምፅእዎም። ናይ ብሓቂ ስሙ ድማ ባካሪ ባሳሪ እዩ። ኮይኑ ግን ካልኦት ቆልዑ እውን እቲ ስም ስለ ዝነበሮም ድሪስ ኢሎም ፀውዕዎም። እዚ ድማ ናፀንሐ ድሪስ ኮነ።
حدا معلتمو بتأمر كتأنس كألتمو عمو دحر مماتو دما كالو سوتن زيادة قولعنو ونموصو لكع دريس بزعبا إليسا زرارو بتمساسال منقدي فيليب أداماس نسرعت كم زودلو يردقهم سلازي مستدراويتم انت خون ندريس كاب سرحي سناوتهم مناتم اللي هوتو حدا أرقي سواء كان خانا يخولن يو نصبحت نقو باستيان زحش سرار حس أقرو غيرو اتناي كل معلت كروسان دحر ممصقو دريس برسو طرنيفو خيد يدالو مقالي خطفانوت وطمو درس دمان مودات هاقزي خسحبا مسفتنا مقالي بس مسامتا زوخنا فريد تلاليوم مقالي تقداس نتو سوقت كم زي بالله الرقاقص امو درس بنبو تسفا قوريصو هاقوزا ناوصو خلو نتنهي هتانات مقواصل دمسي نيفون يملسلا نعو نمد نقاريلا بزعوا مقالي سلوز حسوتو دما يلاقص ألام نسا دما وكندقو نتجمير وز نبراني أمن زرا فايلات تومو نتا زمرزا سئلي أو تحبي أمسر خباقا عيقوي دريس نتفايلي درويمو نتا سئلي قنا نعو يعقبا نو دقا مسواسا اندقنا حانت مكانة مؤتو عساتو يركبمو سلزو والو كسرح تزيكوانا كالقسو لي حاتم أداما سلمتاي كم أهون زقابيرا مسحاتوتو دريس قداي متكالي يولم تحرو أرو ساعتاتو تم كل تحوات نديم كما دبر بابركوس دواي خودمو أقوزا دما فيليب مستحدش حلاوي وفلا ما يدرارو يبلع نبرم اتحلاوي اقنا نفوق انزا سلشيني نيرو فيليب دما ولا حنتو كخيستم آرا قريفو خيد يوسنمو إيفون مستحلاوي جوردين كوس أراس لزنبرا بزعبازي أو خوينو زوغون حوال حدا سبي نبرن معلتتاتنا حلفة مسكادة دريس نفتنا يكرم هيوتي من لسمو اندقنا مستمنا يكرم عرخو قزي حلف نتو مابتات الانات قريت مكينا زنور سبات دما نادما دقيمان كو يربشوي نقرممو وخل تمكرو نازي ولس راح قال محتاج كخيد كله رسو تقوارو خمزي كونه بمقلاصن مس فيليب كسرح كله زرخو ناس نطفه فلتت بمتقام نتا اسرح خو يخيل እዚ ድማ ከም ዘጓር መኪና ኮይኑ ስራሕ ከም ዝረክብ ይገብሮም ፊሊፕ ግና ነዛ ሓድሽ ሓላዊ ምስላይ ይቆጽል እሞ ወትሩ እውን ሕማቕ ሰምዒት ይስምዖ ነበረ ሓደ ለይቲ ነቲ ስውር ቃንዝኡ ካብ ተማገዛ ዘለዉ ዝኾነ ሰብ ክሕግዞ ፈቃደኛ ኣይኮነን ስለዚ ኢቮን ንድሪስ ደው ኢላ ናብቲ ገዛ ክመጽእ ትሓተሞ በዚ ከምዚ እዮም ድማ ናብቲ ኣብ መጀመርታ ዝነበረ ኩነታት ዝምለሱ مجمرتا بوليس دحريهم كسعبوهم صانيحهم دمانا هوسبيتال كسنيوهم دحرزن اشتي جبها درسنا فيليب بمكان لو قماقم بحري وصدمو تريتنا يتبحر دما فيليب كهدي يحقزهم دحرو أروق زي دريس نابيت ميقن مسح أرم موسادو نسزقو فرج عمل فيليب يستغاخل اللمو كويني قناو يسأنحن يو مونياتو لو من فيليب كالي سبيو كسنيهم دريس صبو عدلي مني اللمو كلمة مقادم موداتا نتفاجرن قاقوحين من لسلوم فيليب دما كسبتا زوص أرتا سمن مخانا زرئي بينو بمخانا خج أنا نغ يجمر يلي نور تمتسمو مرأة دما أزيت حقوس بتا عربية سنكلانو وين ولا حنتي تقدسن يعني رام اتناي بحق كاونت فيليب بازو دي برغو حجاب مروكو يزنبر عندنا تموري خلطة أوالد اللو اتناي بحق إدريس بتاكل عبد الياسمين سيلوز بهال دما نايقزا رؤسو تكال زلو تموري عقون سلسة قول علوهم كلتيام سوقت كساولو ما أزيون طوقات عرقوين مقصد اللو إذا تاريخ زي حقنيا تاريخ انتخوين بزر ما أزا صحابيت ما رخيتن زخانت فيلمنا أما وداتات بتصح مباركس كرات تخاتلتي نلو ما عنتزنرف فيلمنا نزيات تمثل كم زيوم زعمو سولو فيلمتات ببقوزي خوص حكم تنقدو لكم نفيلم لايك نشانل سبسكرايب من مقارب براتعني صعب خالي فيديو نراقب سلام صنحو لي